التماس دعا برائے حجت امام زمانہ علیہ السلام۔ بسم الله الرحمن الرحيم۔ اللهم کن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب صل على محمد وآل محمد، عجل فرجهم قائم آل محمد۔ کیا تھی پوندا میݙی بھیݨ دے جیندے، تے چا کریں آقا دریائے۔ بے غیرتا ٻہوں خوش تھیندی جݙاں وطن دے پاسے ݙوہیں ٹردے بھیݨ۔ ہلو۔ ہاں، حسین دی رات، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ چہلم منائی ٻیٹھے بابا۔ میرے نوکر بابا۔ لکھ وار پڑھاں۔ اڄ چہلم منائی ٻیٹھے۔ چھٹدی پئی ہئی قید، لاہندے پئے نی زیور۔ بابا جی، جݙاں زیور لاہوݨ the time آئے، کمینے دے پاسے ݙیکھ کے رت رو کے آہدا کھڑے، کیا تھی پوندا میݙی بھیݨ دے جیندے، تے چا کریں آقا دریائے۔ ٻہوں خوش تھیندی جݙاں وطن دے پاسے ݙوہیں ٹردے بھیݨ۔ واہ، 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 نوکر۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہائے، ہائے، ہائے۔ ٻہوں خوش تھیندی جݙاں وطن دے پاسے ݙوہیں ٹردے بھیݨ۔ واہ بھائی واہ۔ الحمدللہ۔ جی کرا، نوکر، نوکر۔ ہائے ہائے۔ اڳلا ویݨ سݨ بابا۔ سیدہ تھی کشش وطن دی ختم ڳئی ہے، تے ہݨ بے شک قید ودھائے۔ میݙی بھیݨ تاں سکدی ہائے مر ڳئی ہے، کݙاں ویسوں وطن۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بھلا ہووے۔ جی کرا، جی کرا، نوکر۔ رووݨ ݙے بابا۔ الحمدللہ، میں ݙیکھ ریہاں ہر اکھ نم ہے۔ اڄ تاں رووݨ دا ݙینہہ ہے، سئیاں دا تے کیا تھی پوندا میݙی بھیݨ دے جیندے، تے چا کریں آقا دریائے۔ ٻہوں خوش تھیندی جݙاں وطن دے پاسے ݙوہیں ٹردے بھیݨ۔ واہ بھائی۔ بچے آباد ہووے۔ بسم اللہ۔ ہائے ہائے۔ او تھی کشش وطن دی ختم ڳئی ہے، ہݨ بے شک قید۔ ارے دادا، بات بابا، تھوڑا آواز کھولے بابا۔ او کمینہ، میݙی بھیݨ تاں سکدی مر ڳئی ہے، او کݙاں ویسوں وطن۔ ہائے ہائے۔ بھلا ہووے، بھلا ہووے۔ شرما کے نہیں بابا، غریب بݨ۔ اس قید، لہہ ڳئن زیور۔ تھوڑا جیہاں بیدار بݨ، غریب بݨ کے ہائے کریں۔ میں سوکھے پڑھیے، سوکھے نہیں لتھے۔ عیسیٰ خیل آلیا، غازی دی قسم ہے، جݙاں زیور لہاوݨ the time آئے، خدا گواہ ہے، سوچیندا کھڑا ہے، کیندے زیور لہاواں۔ واہ واہ، میں او حصہ پڑھداں جیڑھا کہیں نہیں پڑھیا۔ جتنے سید ہے ٻیٹھے ہوئے، اڄ ہائے کرائے، سوچیندا کھڑا ہے، اکبر دی ماں دے زیور لہاواں۔ واہ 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 واہ، کیݙے ادب تے روندے، واہ، بسم اللہ۔ بزرگ پڑھدے آئن، علی اکبر دی ماں دے زیور لہائے نے، رُنا ہے۔ ہولے ہولے ایہا سطر سݨیں۔ خدا گواہ ہے، رت ودی کھڑی ہے، روندا کھڑا ہے، وت اصغر دی ماں دے زیور لہائے نے۔ چیلا منئی ٻیٹھے ہائے کریں، روندا آندا ہے، خدا گواہ ہے، روندا آندا ہے۔ عالیہ سئیݨ دے زیور لہائے نے، رُنا ہے، پر رت چوکھا کتھاں رُنا ہے۔ خدا گواہ ہے، کتنے ہائے کریسو، میں سطر اچ ماتمی تڑپدے ݙٹھن، چاچا اوکھی سطر ہے۔ سئیاں زادہ اس ویلے رت چوکھا رُنا ہے، جیڑھے ویلے غازی دیاں نکیاں نکیاں دھیاں آئیاں۔ واہ بھائی واہ واہ۔ زیور لہیندا ٻیٹھا ہے، راتیں چوکھی رُنی ہے، رُنا ہے تے اچا ویݨ ڳیا تے ہائے او میݙے اللہ۔ آہدا ٻیٹھے میݙے اللہ، روندا تاں دھیاں عباس دیاں ہوون، ہتھیں زیور ہوون۔ واہ بھائی، ہݨ رُنے ہو۔ جی، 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 لکھ وار، لکھ وار۔ آہدے ہائے او میݙے اللہ، دھیاں غازی دیاں ہوون، ہتھیں زیور ہوون۔ بابا غازی دی قسم ہے، روندا رہیا ہے، غریب کوں جو بھیݨ یاد آئی ہے۔ عالیہ آہدیاں ہن، ٻچڑا زیور تاں لہہ ڳئن، سڄے کھٻے کیوں ݙیہدا ہے؟ جیڑھا آیا رووݨ۔ سیاں زادہ تیݙی ہنج دی قسم ہے، سید آہدے اماں، اوکوں ٻیٹھا ݙیہداں، جیڑھی زندان اچ مر ڳئی ہے۔ آہدے اماں، اوندی جاہ ٻیٹھا ݙیہداں، اڄ میݙی بھیݨ ہی ہووے ہا۔ واہ، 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 واہ۔ آہدا ٻیٹھے اماں، او نت پچھدی ہئی، ہیں قیدی بھرا، کݙاں اساں وطن تے ول ویسوں؟ تیں بڑا رووݨا بابا۔ اللہ گواہ ہے، بی بی آہدی ہݨ کیوں روندا ہے؟ سید آہدے روندا تاں ہاں، جیندے لاہوݨے آئن، او تاں پا کے سم ڳئی۔ سید آہدے اماں، اڄ میں بھیݨ دی قبر تے ونڄاں، میکوں شرم آسی، متاں آکھے جا تیݙے لہہ ڳئے۔ کر ماتم بابا، کر ماتم، کیوں غریب؟ میں بسم اللہ کروں۔ شرما کے نہیں بابا، غریب بݨ۔ چلو ہک بزرگاں دا ویݨ پڑھداں، بزرگ پڑھدے ہن گھن باقی پور شریفاں دا، او شاہ بھیݨ دی قبر۔ واہ واہ، واہ واہ۔ ہر بندہ نہیں روندا بابا، بسم اللہ۔ گھن باقی پور شریفاں دا، او شاہ بھیݨ دی قبر۔ ہائے ہائے۔ بھلا ہو، بھلا ہو۔ اڄ ہر مستور نے قبر معصومہ کوں کئی واری ڳل لا۔ ہائے ہائے، ایݙے سوہݨے لوک۔ جھڑی پا اصغر دی قبر اتے علی عابد رو۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، ایہا سطر سݨیں۔ رو رو کے آہدا کھڑے پئے سڄݨ ویندے نی وطن معصومہ تیکوں شام پسند۔ واہ بھائی واہ، واہ۔ میݙے سائیں راضی ہووے۔ اللہ تہاݙی عبادت قبول فرماوے۔ 14 دے صدقے بانیان مجالس دے مالک رزق، مال، عزت اچ اضافہ فرمائے۔ دعا ہے کریم اللہ۔ اچھا، اچھا، میں تیݙا نوکر ہاں، گھن باقی پور شریف دا، او شاہ بھیݨ دی قبر۔ واہ بھائی، واہ بھائی، ہائے ہائے۔ چلو تساں سوہݨا لوک پئے وے، کوئی بھرا بھیݨ دے گھر ونڄے، ہتھوں خالی نہیں ویندا۔ بھرا سجاد، بھیݨ معصومہ، میݙو ݙیکھے جیڑھا آہدا چیلم جو رووݨ نہیں آندا۔ ہتھوں خالی نہیں ڳیا، کوئی چھوٹی شے چاہی ہوندے۔ بابا ایویں قبر تے رکھی ہے، قبر ہل ڳئی ہے، کیا چاہی ہوندے؟ ماتم کر کے آہدا کھڑے، اٹھی در تیݙے شمیر توں گھن آیا، او میݙے درداں دی۔ ہݨ ماتم، ہݨ ماتم۔ جی، جی، جی۔ او اٹھی در تیݙے شمیر توں گھن آیا، او میݙے درداں دی۔ ہائے ہائے۔ بھلا ہووے۔ ہائے ہائے۔ او میݙے ہر ݙکھ وچ بھائیوال رہیے، تیݙا عابد شکر۔ ہائے ہائے۔ توں رو پیا ہیں، قبر ہل ڳئی ہے، تے رو رو کے پئی آہدی ہے، کیوں دور رکھدا ہے؟ میݙی قبر اتے میں پاوݨ نہیں۔ اے کربلا ہے، کربلا۔ آہدی سجاد کوئی جھا نہیں رہی۔ بی بی آہدی جے مل ڳئی چولا، او علی اصغر دا، میݙی قبر دے وچ دفنائیں۔ میݙی سیݨ راضی ہوئی بات۔ اللہ تہاݙا پرسہ قبول فرماوے۔ مالک میݙے بھراواں دی محنت، کوشش، کاوش، لنگر نیاز قبول فرماوے۔ حمزہ عقیل دے مالک رزق مال اچ اضافہ فرماوے۔ محمد عزیز دے مالک مرحوم دے درجات بلند فرماوے۔ انہاں دے والد صاحب دے مالک درجات بلند فرماوے۔ دادا، نانا، نانی، مالک مغفرت فرماوے۔ 14 دے صدقے جتنے آئے وے مالک، تہاݙے جتنے مرحوم چلے ڳئے درجات بلند فرماوے۔ حسین دا اللہ کہیں کمینے دا محتاج نہ فرماوے۔ بے اولاداں نوں اللہ حیاتی آلے پتر عطا فرماوے۔ اللہ ساریاں کوں اسے سال کربلا و شام دا زوار بݨاوے۔ امام زمانہ دا مالک ہݨے ظہور فرماوے۔ شاکر بھائی دے مالک رزق مال عزت اچ اضافہ فرماوے۔ اعجاز سائیں، پیر نصیر شاہ صاحب، بابے ہوݨاں مالک ساریاں دے رزق مال عزت اچ اضافہ فرماوے۔ انشاءاللہ کہیں کمینے دے محتاج نہ ہو۔ منت آلی صلوات پڑھو تے سارے رل کے پڑھو۔ اللہ۔ ٹائم۔ جلدی جلدی اٹھو بابا۔ بسم اللہ، بسم اللہ۔ اللہ دے اہل بیت تھوڑی ہے۔ نذر نیاز منظور اور قبول کرے۔ ایندا صدقہ مولا تھوکوں نصیب ݙے۔ مولا تھوڑے فصل بچاوے۔ اللہ دے اہل بیت تھوکوں بصیرت لاوے۔ اے میں حالات تھوڑے کن تھی رہتا۔ باقی اے ٻہوں اوکھا کم اے، روڈ چڑھ ڳیا تاں دعا کریسو۔ واہ، واہ، واہ۔ جنگل پہاڑ کہتے ہیں، بسم اللہ۔ ناز علی علی، کل مومناں دی مشکل حل کر، مولا مشکل کشا یا علی۔ ناز علی علم مظہر العجائب، تاج دولہ لک فی النوائب، کل ہم و غم سینجلی، لعلی، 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 حق علی، دین علی، قرآن علی، فرمان نبی، ہے کل دا کل ایمان علی۔ علی حق، بے شک، علی حق، بے شک، جیڑھا کرے شک، اس تے لعنت، جیڑھا کرے شک۔ جیو، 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 بسم اللہ۔ صل علی محمد و آل محمد، نعرہ حیدری۔ مہربانی بابا، اللہ سلامت رکھے۔ جیویں جیندیاں رزق دی ڳول دے وچ کہیں بشر دا جی نہیں چھٹ سڳدا۔ توجہ ہووے تاں ہک حکم والا قصیدہ سݨاواں، مجلساں میں ڈھیر پڑھنیاں بابا، تہاݙیاں زیارتاں دا شرف حاصل ہو ڳیا، حکم دی تعمیل ہو ڳئی۔ ہک دا ہک قصیدہ پڑھیے، قصیدہ بابا۔ جیویں جیندیاں رزق دی ڳول دے وچ کہیں بشر دا جی نہیں چھٹ سڳدا۔ شاعر آہدے ساݙے روح دا رزق ہے حب حیدر، ناراض نہ تھی نہیں چھٹ سڳدا۔ بھاویں فتوے لا، بھاویں غالی سݙ، بھاویں کافر سمجھ کے انج تھی ونڄ، اتھاں خون دے رشتے مک سڳدن، غمخوار علی نہیں چھٹ سڳدا۔ میں بسم اللہ کراں۔ تہاݙے ٻچڑے آباد ہوون، تہاݙے شہر آباد ہوون، تہاݙیاں زندگیاں ہوون۔ چلو ایݙی سوہݨی تساں توجہ کیتے تے میں ہک سطر ٻئی پڑھاں چا بابا۔ شاعر آہدے لکھاں ہن نام شہراں دے، پکی تعداد نہ ملسی۔ تھوڑا جیہاں توجہ کریں تاں میں قصیدہ پڑھاں۔ لکھاں ہن نام شہراں دے، پکی تعداد نہ ملسی۔ میݙو ݙیکھیں بابا، لکھاں ہن نام شہراں دے، پکی تعداد نہ ملسی۔ رکھیں جو یاد ناواں کوں، ایہو جیہاں یاد نہ ملسی۔ شاعر آہدے توں پڑھ گھن نام شہراں دے، میݙو ݙیکھیں، توں پڑھ گھن نام شہراں دے، حسین آباد کئی ملسن، مگر دھرتی تے کہیں جاہ وی یزید آباد نہ ملسی۔ زواری وی نحوست دا نواں ہک رنگ ݙسا ویندے، آہدے کتے کوں یزید آکھو تاں او وی منہ وٹا ویندے۔ صلوات سارے اچی آواز نال پڑھو بابا۔ اللہ۔ سارے دعائیں منگدے وے، کربلا ونڄو۔ فرمائش ہے قصیدے دی، پاکستان وچ بڑا وائرل ہوئے، میں ݙیہداں بھئی تساں تاں اصلوں مہراں لیندے بابا۔ تہاݙے تے وکھری ادا ہے، اگر اجازت ہووے، تہاݙی وکھری عطا، اجازت ہووے تاں سارے رل کے دعا منگوں چا بابا۔ جیڑھے سیدزادہ ساݙے ماتم تے، ساݙی زواری تے، سنی شیعہ بھئی زواری تے ویندے پن، سڑدن نا، لنگر نیازاں، تکلیف اوکوں ہوندی ہے بابا۔ تے میں اعجاز بھرا انہاں تے ہک سطر لکھی ہے بھئی کربلا اساں وینے ہیں، ماتم اساں کرینے ہیں، مجلس اساں کرینے ہیں، لنگر، توجہ ہے، لنگر اساں پکینے ہیں، لئی والے اساں، ساؤنڈ والے اساں، شبیہاں اساں، تکلیف تیکوں کیوں ہے بابا؟ اسے کیوں تے اجازت ہوئے پڑھیے سطر بابا۔ اے کربلا جاوݨا ضروری ہے۔ ساریاں دا پروگرام بابا۔ میں بسم اللہ کراں، کربلا جاوݨا ضروری ہے، کربلا جاوݨا ضروری ہے، کربلا جاوݨا ضروری ہے، کربلا جاوݨا ضروری ہے، کربلا جاوݨا ضروری ہے۔ اچا نعرہ حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ حیدری۔ کربلا جاوݨا ضروری۔ کمال ساؤنڈ، کمال مجمع، کمال قصیدہ بابا۔ کربلا جاوݨا ضروری ہے، کربلا جاوݨا ضروری ہے، کربلا جاوݨا ضروری ہے، کربلا جاوݨا کیوں بابا؟ کربلا جاوݨا ضروری ہے۔ کربلا جاوݨا ضروری ہے، کربلا جاوݨا ضروری ہے، کربلا جاوݨا ضروری ہے، نہیں تاں اے زندگی ادھوری ہے۔ بولو نا یار۔ الحمدللہ۔ کیا بات ہے، تہاݙے ٻچڑے جیویں، سلامت رہو، زندگی ہوویں۔ کربلا جاوݨا ضروری ہے، کربلا کیا ہی بات ہے بھائی۔ زندگی ہووے۔ کربلا جاوݨا ضروری ہے، کربلا۔ پہلا پہلا شعر بابا، بھلا خدا دی قسم ہے، زندگی کوں ڈھیر پیارا شعر بنے۔ آؤ ساتھیو، تہاݙے زیارتاں کرنیاں، کربلا ویسوں، ہوسی کیا؟ پورے دل دی جو آس ہوندی۔ مہربانی لال، سلامت رہو۔ مل کے حیدری، کیا بات ہے، آباد رہو بابا، بہت مہربانی پوری۔ آؤ بسم اللہ، میݙے سردار، میݙا بابا، میݙا قبلہ، میݙا کعبہ، ملک دی بڑی شخصیت بابا ساجد شیرازی صاحب، وݙا بھرا ہے، اللہ انہاں دا سایہ سلامت رکھے جی، اللہ زندگیاں دراز فرماوے، دشمن دا وار خطا ہووے۔ بابا اجازت ہے؟ میں بسم اللہ کراں، تہاݙے ٻچڑے جیویں اجازت ہووے تو ہݨ قصیدہ پڑھوں جو بابا۔ میں بسم اللہ کراں، جݙاں زیارت عباس ہوندی، جݙاں زیارت عباس ہوندی۔ بہت وݙا شعر۔ زیارت عباس ہوندی۔ اللہ تہاکوں کربلا ݙے لالا۔ جݙاں ویسے آؤ ہوسی کیا؟ جیڑھا کربل نماز پڑھدا ہے، جیڑھا کربل نماز پڑھدا ہے، جیڑھا کربل نماز پڑھدا ہے، اوکوں غازی سلام کردا ہے۔ زندہ باد۔ ہتھ اچے، اچا پڑھو قرآن حیدری، اوکوں غازی سلام کردا ہے، اوکوں غازی سلام کردا ہے۔ جیڑھا بیمار ٻیٹھے بابا، اوندے واسطے ہک سطر، توجہ۔ سلام کردا ہے۔ اتھے ہر مرض دی دوا ملدی، اتھے ہر مرض دی دوا ملدی، اتھے ہر مرض دی دوا ملدی، کیوں جو پنجاں 12 دی دعا ملدی۔ کیا بات، تہاݙے ٻچڑے جیون بابا، الحمدللہ، تہاݙی زندگی ہووے۔ لالا تھوڑا آواز کھولیں میرے چند۔ اجازت ہووے، چلو ہݨ بابے ہݨ آ ڳئن تے میں کوئی ڈھیر جلدی ہک قصیدہ ایاں بزرگاں دا۔ اچھا میں بسم اللہ کراں، سارے اچی آواز نال صلوات پڑھو۔ اللہ۔ پڑھو قصیدہ بابا۔ ہتھ اچے، نعرہ حیدری۔ او علی دشمن مرنی، مومن جیندے رہن۔ ہتھ بلند، وݙا نعرہ حیدری۔ لالا سر دے تروڑ غازی دا نام آن۔ ایویں ماحول ہویا، درجات بلند ہوئن بھٹی صاحب دے۔ او قصیدہ پڑھدے رہندے، نہ رل دنیا تے، نہ کھل دنیا تے، علی دا ثانی ملݨ مشکل۔ کیا بات۔ بسم اللہ۔ کیا بات ہے۔ چلو تساں ایݙا سوہݨا سݨیا ہے تاں ہک سطر میں ٻئی پڑھداں۔ جݙاں ایویں ماحول ونیا، بھٹی صاحب وݙا قصیدہ پڑھدا رہندا ہے، ہر ہک زمانہ، زمانہ علی دا ہے، ہر ہک زمانہ، آواز رہندا، آواز کھول۔ ہے ہر ہک زمانہ، ہتھ اچے ہے۔ چہلم کرݨ بھراواں دا۔ تے ترائے بھیݨیں قید نبھا کے ٻہوں اوکھیاں لتھیاں، معاملہ توں اکبر دے شہر۔ آباد، آباد رہو۔ جی بابا، جی بابا۔ بسم اللہ۔ او ٻہوں اوکھیاں لتھیاں، معاملہ توں اکبر دے شہر۔ واہ بھائی واہ۔ رڄ رلین قبائل عباسی اتے، کولا شام دے حال سݨا کے، جیندا ماشکی ہے دھی دفن ڳئی ہئی او میلا چولا۔ جیندا ماشکی ہاویں، جیندا ماشکی ہاویں، او دھی دفن ڳئی او میلا چولا۔ واہ بھائی واہ۔ واہ۔ زندگی ہونے جی۔ اچھا، میں تیݙا نوکر ہاں بابا، آئیاں چہلم کرݨ بھراواں دا۔ تے ترائے بھیݨیں قید نبھا کے ٻہوں اوکھیاں لتھیاں۔ آئے معاملہ توں او علی اکبر دے شہر۔ جی بابا۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں بابا۔ اچھا، اچھا۔ کربلا اے بابا آئیاں چہلم کرݨ بھراواں دا۔ بھراواں دا چہلم بابا ایویں ہوندے۔ میں بسم اللہ کراں، میں نوکر بابا آئیاں چہلم کرݨ بھراواں دا۔ کربلا بݨا چھوڑی۔ تے ترائے بھیݨیں قید نبھا کے ٻہوں اوکھیاں لتھیاں۔ آئے معاملہ توں او اکبر دے شہر۔ آباد۔ اچھا، اچھا، نوکر، نوکر، نوکر۔ ہائے، ہائے۔ حوصلے نال۔ رڄ رلین قبائل عباسی اتے، کولا شام دے حال سݨا کے، جیندا ماشکی آئے، او سم ڳئی ہئی او میلا چولا۔ رووݨ یار، رووݨ یار، الحمدللہ۔ علی دی دھی راضی ہوئی۔ 20 صفر، ڈھلی ہوئی دیگر۔ بابا میں ایویں 5 منٹ پڑھݨے، او میں صدقے ونڄاں۔ ترائے محمل، بشیر مہاری، تیݙی ہے توں صدقے ونڄاں۔ جناب جابر اڳوں ول ہے، جیڑھا آیا رووݨ ہے، میں کیڑھا لفظ پڑھساں تے توں روسیں، اڄ ہے ہی رووݨ دا ݙینہہ۔ اڳوں ول ہے بابا، جیڑھے بزرگاں کوں سݨدے آئے، پچھس، آکھس، مہاری، کن ویندیں؟ او میں صدقے ونڄاں، تیݙی ہے ݙسیندی ہے، پردے چائی ٻیٹھی ہے۔ کتھوں پیا آندیں؟ سید آہدے شام وچوں۔ ہے کرے تاں ستر آکھاں، اے آہدے، اے ݙسا شام کیوں ڳیا ہاویں؟ سید آہدے، میں بھرا دی جان شام گھن ڳیا۔ واہ بھئی واہ، بھلا ہووے، میݙے حصے دے آنسو آ ڳئے۔ ماتمی عزادارو، اے آہدے ڄاݨدا ہوسیں، اے ٹٻے ٹٻے نہیں رہے، جیڑھے واسطے آئی رووݨ ہے۔ جھا نہ ملیں ہے کر چھوڑیں۔ سید آہدا جݙݨ آکھس نہ ڄاݨدا ہوسیں، ٹٻے ٹٻے نہیں رہے، اے کربلا معلی بݨ ڳئے۔ آہدے تیݙے نال ہن پردہ دار، میں ڈھیر سارا حصہ چھوڑ ݙتے۔ اگر اے ٹر سڳدن نا، انہاں نوں آکھ ٹر کے آویں۔ شالا کوئی سمجھیسی۔ مہاری بسم اللہ کراں، رت ودی ہے۔ سید آہدا اے ݙسا کیندا حکم ہے؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ، جیڑھے واسطے میں محنت کراں، کیندا حکم ہے؟ اے آہدا اس نگری دے دو سردار ہن۔ ایہا سطر سݨے آپے ہائے آ ویسی جیڑھا رووݨ ہے۔ آہدا کیڑھے کیڑھے سردار؟ اے آہدا بسم اللہ الرحمن الرحیم، پہلے سردار دا ناں ہے حسین۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ ٻچڑے سݨے تے رت ودھ ڳئی ہے۔ ہیں چاچا جابر، حسین بادشاہ دا حکم ہے، جیڑھا غازی دا نوکر ہے؟ آہدے نہیں، او تاں کہیں کوں کجھ نہیں آہدا۔ آہدے تے کیندا حکم ہے؟ اے آہدے اوندا ہک بھرا ہے۔ بھرا عام نہیں، جرنیل بھرا ہے، جیندا ناں عباس ہے۔ تیں تاں ہائے کیتی ہے، غازی دا حکم سݨ کے اللہ گواہ ہے، علی دی دھی محمل اچ تڑپ ڳئی۔ ہکل مار کے آہدی سجاد، ایندے کولوں ہک دفعہ وت پچھ ݙے، میݙی ماء پئی پچھدی ہے، کیندے آرڈر پئے چلدن جو میں پیدل آ۔ واہ واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ، کربلا ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ نو دفعہ جابر ناں ݙسیا ہے، علی دی دھی سݨدی رہی ہے۔ میں ہک ویݨ کرݨے، ماتمی عزادارو، خدا گواہ ہے، اے حصہ پردے داراں دی خاطر۔ نو دفعہ سݨیس، اے انج محمل اچ جھولی چائی ہس۔ آسمان آلے پاسے ݙیکھ کے آہدی ٻیٹھی ہے، واہ میݙے اللہ، شکر ہویا جیکوں بے کفن ݙیکھ ڳئی ہم، اڄ اوندے آرڈر پئے چلدے۔ واہ، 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 بسم اللہ، بسم اللہ، تیݙے ٻچڑے آباد ہوون، میں بسم اللہ کراں، میں صدقے تھی پوواں۔ لہہ پئی ہے بس ہکو ویݨ، ماتمی عزادارو، عباس دی مزار توں ݙٹھس۔ رو رو کے آہدی ہے، دور دیاں وسدیاں بھیݨ عیدے، وہ نہیں انج دے حکام۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، کربلا۔ غازی دور دیاں وسدیاں بھیݨ عیدے، وہ ناراض بھرا۔ جݙاں بھیݨ آوے ملکیت وچ، او نہیں ٹرݨ دے حکام۔ روݨ ݙے یار، روݨ ݙے۔ الحمدللہ، الحمدللہ۔ اچھا تیݙا نوکر ہاں۔ دور دیاں وسدیاں بھیݨ عیدے، ناراض بھرا۔ جݙاں بھیݨ آوے ملکیت وچ، او نہیں ٹرݨ دے حکام۔ میں لہہ پوساں، میݙا چن غازی شالا راوݨی۔ او میکوں شام دے لوکاں آئے ٹرݨ سکھائے، کیویں پیدل سفر۔ لہہ پئی ہے تے رو رو کے آہدی کھڑی ہے، ہووی سلام مسافر دا، بسم اللہ جرنیل بھرا۔ ہݨ ماتم مسافر دا، بسم اللہ جرنیل بھرا۔ آئی ہاں شام دی قید نبھا، آئی ہاں شام دی قید نبھا، بسم اللہ جرنیل بھرا۔ تیں سوہݨا ماتم کیتا ہے، اللہ گواہ ہے، بھیݨ جو ہئی چاچا لہہ پئی ہے، رو رو کے آہدی کھڑی ہے، حکام کوں سݨ کے ٻہوں کجھ تھئی آں، ݙیکھ میں اٹھ توں لہہ پئی آں۔ حکام کوں سݨ کے ٻہوں خوش تھئی آں، ݙیکھ میں اٹھ توں لہہ پئی آں۔ آ ڳیا ہے میکوں ٹرݨ دا ݙا۔ الحمدللہ، الحمدللہ۔ اچھا، اچھا کریندے ہو ماتم دا، ہکو ویݨ پڑھداں۔ بس ختم بابا، اللہ گواہ ہے۔ ممبر دی قسم ہے، غازی دی مزار چھوڑیس۔ سیدزادہ اتھاں آئی ہے، جیندے کول نبھدی نس۔ شبیر دی مزار تے آ کے سلام کر کے آہدی ہے، حسین، تیݙا دین بچ ڳئے۔ اے وی آہدے، میݙو ݙیکھ، میݙا ریہا کوئی۔ بس ہکو ویݨ، ماتمی عزادارو راضی رہوائے۔ شبیر دی مزار ہل ڳئی، آواز آئی، اے ݙسا، توں جو ول آئی ہیں، میݙو ݙیکھ جیڑھا اگر رووݨ نہیں آندا، توں جو ول آئی ہیں، تیݙے نال میݙے سینے دا تعویذ ہے۔ تساں ادب تے روندے ہو، اس ویلے جھݨ پئی ہے تے رو رو کے آہدے، کیا ݙساواں، شمر دیاں جھڑکاں۔ سئیں عبادت قبول۔ بابا، کیا؟